ها؟ انت تمسح بالسوق، ركز بالسياقة انا امسح. الله الحلاوة الجديد. اقول لك يا حسين، باع من هسه السيارة ابويا منطيني اياها مأمن بيها، مو ظل تدوس لي هاي، تدوس هاي، تفتح الباب النظر، سيارة جديدة افتهمت؟ لا ظل تدوس هاي، حرامات. عاش خلصت هي خلك سيارة. خلك سيارة مو يلا انزل يلا. ها مديت ايدك علي على السيارة البارحة اشتريتها، راح انزل. راح انزل. يلا ما تروح تنزل. شوف يوسف، هالين انت اخويا راح اسامحك اخر مرة. ايه المهم بين صارت عليكم بالعافية حلوة. صلي على محمد، صارت علينا ب 20,000 دولار. والله تمشي السيارة، هاي تغلب التشارجر. يا معاذ صلي على محمد، ترى هاي ثاني مرة والسيارة قامت تعتعد. يا معاذ تخاف حاطه بنزين عادي مو محسن. يا صلي على محمد، صلي على محمد. اللهم صل على محمد. يا عافية. اليوم اضحك على العالم واقول لهم هذا القلم اشتريته ب 500 دولار، هذا شكو ضربه طعجه واخرها صار كذب بايقه من امي. هكذا اصير مليونير ب5 دقائق. وهذا ضوء مال back light، شيء اسطوري يا اخي. يلا وينكم العطلانين؟ تعالوا يمي كل شيء اصلح، دراجات، سيارات، بايسكلات. لك عايش من السيارة؟ ولك يمكن بيها فيت بام. لك ماخذ الجديدة لا فيت بام. لك هاي كلها من وراك، ما ادري ايش يزيد، يمكن هاي الدقمة مال الطيارة بعد ما ادري. عمي على الطيارة، عمي ادني فك يا اختي عمي. انت من وراك يا حسين، بس قل لي ايش يصير. عمي والله ما ادري شيء. لا ليش ايش طفت؟ بدي اقول لك فيت بام. يا فيت بام ماخذها جديدة. او لا جديدة يا معود. قول ان شاء الله يا تشتغل. ان شاء الله ان شاء الله يا رب يا رب. بس تعطل بعد ما تشتغل اصلا، حجرب. يلا انزل ادفعها. امر الله. يلا ادفع. يلا يلا. يا عمي واخيرا كملت الورشة الاسطورية مالتي، كل شيء جبت من سباين ولقم وكل شيء، حتى drill جبت. عمي انا اسطورة، ما حد ما يقدر لي بهاي المنطقة، بس غير واحد عطلان من هنا يجيني. يلا حسين ادفع يلا. لوف لوف. افتح الماكينة حبيبي، افتح الماكينة، افتح خلينا نشوف. قول يا الله بس شلون هيجي؟ تعال تعال افتح. تعال افتح. لا هو كملت. كملت كملت. اخر اخر. افتح. افتح. وين هالعوده؟ يا عوده يا عوده عمي. اسكت هسه يقول لهم ما نعرف. ايه. شنو عوده؟ وين عمي وين مو؟ لا حبيبي لا لا صح صح والله. والله حبيبي هاي معوزه باتري، معوزه ماكينة بسكين. ايه شلون اكو هاي قايمة. يا قايمة عم السيارة خليجية zero. يا خليجية ولا امريكية؟ نشوف المي شلون وردي. والله zero zero. لا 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 المفروض نغير المي. بس اصبر اصبر. ايه هاي اول نقطة، المي المفروض يا لون ابيض. ابيض. حبيبي هاي تكلف تخليها وتروح. خليها واروح. عمي ايش بيها؟ قامت تتخربط. انتوا اكيد كنتوا قامت شحطون مو؟ قامت تسوي هيك. شو سويت؟ عندنا سيارة جديدة. فهمت؟ باقي ال brake مالتها قام، انا اعرف. روح جيب شو اسمه بسرعة. والله هسه غير الصعد. لا حبيبي ما صعد. جبتها. جيب شو اسمه؟ اي شنو هاي؟ ها عندنا سيارة سيارة. اصبر اصبر، مو هذا نقيس طول السيارة ايش بيه؟ يلا والله. اي طول السيارة نقيس. ما لقيت غير قد 140؟ 140 42. جيب الالنكي وال drill. تمام. ال drill بسرعة بسرعة. بس شغال. حبيبي انت اكيد بس لا تتهور. انا ايش؟ شلون وقت اليوم؟ خل قيس الدهن. الله لا يوفقك. رسول جيب شو اسمه؟ اركض. عمي هاي منين جبتها؟ هاي؟ مو تدري هي رافع الضغط مالك. والله استاذ. بارك الله. قاعد تخبط. والله خلينا نشوف الوصل. ايه الوصل. الزم حبيبي هاي راد لها دهن. دهن. وغسل راديتر. وتغسل ماكينة وتجيب لها فلنجات وديسكات. حبيبي هاي السيارة راد لها سيارة. عمي خلي السيارة بحالها، حرجعها للشركة أحسن. لا لا ما عليك. جيب شو اسمه؟ اقول لك والله ما واتتني. شو اسمه هو؟ هو بيه. بيه هو شو اسمه؟ شو اسمه؟ هو هذا. قلت لك شو اسمه؟ ايه هذا شو اسمه؟ بارك الله بك. بس لا تتهور، لا مو هذا. لا. هذا 15. تعال اخذه. يلا. والله عمي، والله عمي، انا اخوك متسم ومتزوج اثنين نسوان. اثنين؟ اي والله اثنين. اي. بس قل لي من الاخير ايش قد تكلف؟ خليني احسب لك اياها. إيه. الماكينة بيش 16 ورقة. وانا كل شيء ما افتهم. حبيبي 800 دولار. 800 دولار؟ حبيبي دولار هاي عملة أمريكية. عمي والله ولا سامع بالدونار. شو اسمه؟ دونار. وياك صارت بالدولارات. يوسف محتاج شيء انا اترخص. وعليك يا حسين، روح بعد ما اريد اشوف شهرتك، يلا روح. روح. بعد اللي يجي. حبيبي إيه؟ هذني شنو النه؟ شنو النه؟ طابات مال كلتشات. ايش قد سعرها؟ 85 مع شغل اليد 100,000. ها بلش؟ بلش بس اهم شيء تشتغل. اصبر. ايه وصوندات دام الماكينة بيش؟ ادامه ادامه. ايه المهم إيه. 200,000. هاي شنو الصوت؟ ها بلش؟ بلش بلش. روح جيب 15. طقني جلطة قلبية. تعال عمي، تعال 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 استريح، تعال تعال. الله ودك، رحم الله مو تدلل. يا اطلع لك اياها رمبه. رحم الله، بس اهم شيء تشتغل. واهم شيء دارينا. تحتاج ارش عليك؟ لا عمي يلا يلا كاف. السيارة صلحها. صح سود الله لا وفقك يا حسين. استاذي ايش بيك صافن؟ حاليا اني صافن اخذ اشعه للماكينه اشوف شنو العطل اللي بيها. يا شنو نوع هاي السيارة؟ ايه هاي سايبه 2023 بس ما ادري ليش من شركة تويوتا. نوب اغراضها كلها زيرو، اذا ابدل لها اشياء زيرو ما يبين بها الشغل. فكر فكر وياي، صار لك 5 سنين وياي. يلا فكر، يلا شنو العطل؟ العطل البنيد. ايه بنيد. اقول لك شنو سالفتك بس قاعد لا جبت لنا لا ماي لا قهوة. كل السيارة. سمعت حبيبي قوم جيب لنا عشاء. عمي ترى انا جاي يمكم خطار، المفروض انتم تضيفون. ما عليه، جوعان جوعان. يضيفني انت عمي، ترى انا جاي يمك اصلح سيارة ب 300,000. شو تريد؟ كيفك اي شيء بس ماي نشف ريقي. النار هذا الله لا يوفقك. 500. 500. يلا مامي قوم. طيب ماي يلا. ويا الحساب ويا الحساب. يلا. رحم الله والديك والله ما تقصر. تشرب شوية. شنو هذا غير ماي؟ لا عمي اكو زعم بدله من البوري. لا قصدي من برا من برا. رحم الله والديك. هاي الف عافية الف عافية. شنو الماي هذا؟ مو من؟ بس لا خلي الماي مال راديتور. الله لا ها هي صلحناها. يوم الاجواء خبر الله. لقيت اخ شفتوا؟ راسي رجلي لقيت شنو العطل والتشبيك ما شوف. روح جيب لي برميل طاسه مي اي شيء. لقيت العطل. لقيته. يا الله تعال تعال جوات ان شاء الله. كنت تعطيني فلوس. هسه بدي اكملها يا عم. دلة دلة. عمي بشرنا ولد بنيه. بيب سيارتكم مخضره جابت لالنجي ما ادري برتقال الزم. بعدني. هاي شنو؟ حبيبي هاي مو سيارة سوبر ماركت. لقيت لك بيبسي هاي ريتها. يلا شغل شغل. الله طيبة. ابشروا بالخير. ابشروا بالخير، الله يوفقكم ان شاء الله. شو السيارة ما ساعات تشتغل منها، هاي الاشارة اشتغلت، المسجل ما ادري ايش بيه. هاي يمكن مسكونة. اطلع اطلع اطلع، مسكونة بيها جنة اطلع. يمه بيها جنة اطلع اطلع، على السيارة اطلع. السيارة مسكونة. بسم الله الرحمن الرحيم، اخرج. يا تعال يلا حبيبي. طلعت لك يا شغلها 500,000 شنو حسابك؟ تبغى تشتغل؟ شغل شغل. يا حبيبي اعطيني 500,000. شنو؟ ما تصلح شنو 500,000؟ 500,000 اي يصير 4. شاقة وياك انا عرفت تعرفني. يلا يلا طيب بسرعة يلا. يوافقك ان شاء الله ان شاء الله يوافقك. إيه. بس سوت اكو واحد يشمر صودا بوجهي. عادي يلا يلا طيب. 500,000؟ شو ما نخافين بالله احنا ذني مو؟ والله ربع اجمع بيه. حقك. هاي 25. اصبر خلي احسبهن. جيب جيب جيب. احسبهن مودي. دلل. 1 2 3 4 100 1 2 3 4. خاف. هاي قد 200. 1 2 3 4 300 1 2 3 450 خالص. دي 500 تبقى علي. 500 50,000 والله حتى دخل من ورا. يلا ايش تعطينا امانات؟ يلا حبيبي شغل. امانات شنو؟ شغل واطلع. يلا يلا حبيبي شغل شغل.